السلام علیکم ویور، میں ہاں محمد امجد تے میرے نال ہے محمد نجیب، میرے بڑے بھائی۔ تساں ݙیہدے پیو ساݙا چینل امجد سعید سرائیکی۔ اساں اڄ تہاکوں اپݨے علاقے دا ماحول ݙکھاوݨ والے ہیں۔ اے ݙیکھو اندھاری گھلی کھڑی ہے، درخت سارے ݙیکھو اتے تلے آندے کھڑن۔ تے اڄ تہاکوں اپݨے علاقے دا ماحول ݙکھیندے ہیں۔ تے ناراض نہ تھیوائے کہ اساں تہاکوں ڈیلی اپݨے علاقے دا ماحول ݙکھیندے کھڑے سے، کیونکہ ساݙے کول اڄ کل پیسے ہن کائنا۔ تساں ساݙی سپورٹ کریسو تے اساں ٹرݨ پھرݨ کتھیں ویسوں، کوئی پیسے شیسے ساݙے کول ہوسن۔ حالی ہن کائنا، ایہو موبائل گھدی ہو تے کوئی پیکج دے پیسے رکھی ودوں بس۔ ناراض نہیں تھیوݨا ساݙی ڳالھ تے۔ ساݙا علاقہ ݙیکھو شوق نال بس۔ ساݙے ولاگ تساں سپورٹ کریسو ساݙی تے اساں وت تہاکوں ٻاہر دے علاقے ݙکھیسوں۔ نہ تے ڈیلی تساں ایہے ݙیکھسو کھڑے تے اساں ایہے ݙکھیسوں کھڑے۔ ہاں، ناراض ساݙی ڳالھ تے تھیوݨا نہیں بالکل۔ اساں تہاکوں اپݨے علاقے دا اڄ اندھاری ݙکھیندوں، تساں ساݙے علاقے دا ماحول ہے، اندھاری گھلی کھڑی ہے۔ ہݨ تہاݙی مہربانی ہوسی، ساݙی سپورٹ ٻہوں کریسو۔ ناراض نہ تھیوائے ساݙی ڳالھ تے، تساں سپورٹ کریسو تے اساں وی کوئی اڳوں تے تھیسوں۔ نہ تاں ایہو اساں 50 والے پیکج تے کھڑے رہسوں بس۔ ٻیا ساݙے کول تے تھیوݨی کجھ کائنی۔ اے ݙیکھ درخت، اے چݨے رہدے پن وے۔ اندھاری دا ماحول ہے۔ موبائل میرے ہتھیں چوں ڈھاندے۔ کیویں ماحول ہے؟ کھاوݨے تاں آ ونڄو۔ ٻیا اساں تاں کجھ نہیں ݙے سڳدے۔ تساں تے کجھ ݙیو، چلو اساں کجھ نہیں ݙے سڳدے تاں۔ اے ݙیکھ۔ اے ݙیکھو، اے اندھاری گھلی کھڑی ہے، ہائے، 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 ہائے۔ مزے دی ہوا گھلی کھڑوتی ہے، موسم بڑا پیارا ہے۔ اڄ میں دل آہدے بس ایویں ٻاہر بندہ پھردا رہے۔ میں اڄ ایہو شکر پڑھنا کہ بھرا میݙا اڄ الا پئے ولاگ دے وچ۔ الیندا نہ ہا شودا۔ اے ݙیکھو تلے چݨے، ہائے، ہائے، ہائے۔ کھاوݨے تاں آؤ۔ اساں تے نہ کھاندے، کھا کھا تے تھکے پئے ہیں۔ سارے کھاؤ، میں تاں کھاؤں۔ ہاں، بڑے بھائی کھاندے پئے نے، ݙیکھو۔ شودے ہر ٹائم بکھے رہ ویندن۔ اے ݙیکھو، اتے جھڑ بݨیا ودے، کینجھا موسم ہے۔ اساں ہݨ ویور اینڈ کریندے پئے ہیں ولاگ دا، تے ناراض بالکل نہیں تھیوݨا۔ تساں بس ساݙا پنڈ ݙیکھو، تساں پنڈ آہدے وے، جیڑھی بلا آہدے وے، اساں تے بس علاقہ سݙیندوں اپݨا۔ اے ݙیکھو ہوا۔ اساں ہݨ اینڈ کریندے پئے ہیں، انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔ تے اڄ واسطے ساکوں اجازت، اللہ حافظ۔ اللہ حافظ۔